بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ دوستو، ہݨ ویندے پئے ہیں عید نماز پڑھݨ۔ استاد ہݨی تیار تھئے کھڑن۔ تاں استاد جی ریڈی ہے؟ جی ہاں، بالکل ریڈی ہے۔ نویں سوٹ لئی کھڑے ہیں، تاں ہݨ ویندے پئے ہیں عید نماز پڑھݨ۔ اب تہاکوں ٻاہروں والی فیملی ݙکھیندے ہیں جیڑھی کھڑی ہے۔ ہاں دوستو، ہݨ گݙی دے وچ ٻہہ ڳئے ہیں، تاں اساں آکھیا تھوڑی جہی شکل گݙی دے وچ ݙکھاؤں، ہݨ تہاکوں او ٻئے دوست ݙکھاؤں۔ اے سئیں سارے دوست یکے تیار ہن، ویندے پئے ہیں عید نماز پڑھݨ۔ آؤ، آؤ، ہک بندہ ٻیا آ ونڄے۔ ہاں، اے کون آندا پئے؟ بس، سکا آ ڳئے۔ سارے مارکا ریڈی ہن۔ اے سئیں ہݨ دوست ویندے پئے ہیں عید نماز پڑھݨ۔ پچھوں سئیں ٻیٹھے نے ماما کلیم، مزمل، استاد اکرم، استاد سکا، یعنی کہ پرویز۔ ہک تاں ڄاݨدے ہوسو، ہک تاں میں واقعی ڄاݨدے۔ ساکوں تاں تھوڑا تھوڑا ڄاݨدے ہوسن۔ ہے نا؟ تاں دوستو، ول تہاکوں عید دا ماحول ݙکھیندے ہیں۔ جی ماشاءاللہ، بالکل بڑا سوہݨا انہاں دا نظام ہے، کیونکہ جیڑھا وی نواں آسی، او ہک سائیڈ کولوں کھڑ ویسی، جیڑھا ویلا ٻیا آسی، اوکوں ہتھ ملا کے او اڳتے ویسی پیا۔ ایویں ہتھ ملیندے ویسن تے ولا اڳوں کھڑدے ویسن، لائن با طور۔ جی ایویں تاں میں ہک ٻئے نال مصافحہ کرنا۔ جیسے ماشاءاللہ ہک ٻئے نال مصافحہ کریندے ہن تے آندے پئے۔ ماشاءاللہ۔ عید پڑھݨ آئے ٻیٹھے تے انتظار کریندے ٻیٹھے۔ چلو ماشاءاللہ سے عید نماز پڑھݨ کیتے صفاں بݨیندے پئن، اساں وی صفاں وچ اپݨے کھڑدے پئے ہیں عید نماز پڑھݨ کیتے۔ باقی عید نماز پڑھ تے ولا تہاکوں نال انشاءاللہ عید نماز پڑھ کے تے تہاکوں ولا اپݨا ماحول ݙکھیسوں انشاءاللہ اڄ ساری ݙیہاڑی دا۔ ماشاءاللہ دوستو، عید مبارک سارے کوں تھی ڳئی ساݙے طرفوں، کیونکہ اساں عید پڑھ گھدی ہے ماشاءاللہ سارے۔ اساں اتھاں الحوب دے عید پڑھی ہے، اتھاں عید پڑھ کے تے ہݨ ماشاءاللہ سارے کوں ملدے پئے ہیں۔ ماشاءاللہ بھائی جان، عید مبارک۔ مامو جی، عید مبارک۔ دیکھو جی، ماشاءاللہ ہر بندہ ہر بندے کوں ملدا پئے۔ دوست، عید مبارک۔ السلام علیکم۔ عید مبارک۔ کیا حال چال ہے؟ چلو ماشاءاللہ تے عید گاہ وچ آ ڳئے ہیں، رونقاں، ساری عوام ماشاءاللہ آندی پئی ہے۔ بنگالی تھی ڳئے، ساݙے پاکستانی تھی ڳئے، عمانی تھی ڳئے۔ چلو تے ماشاءاللہ ساری عوام آندی پئی ہے، عید نماز پڑھݨ the time تھیوݨ والا ہے، 6:15 the time ݙتا نے۔